كل يوم تخاني دادا انا اسكاب برايم ما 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 عطيت تخاني هولا سمقام ادي هولا فاهم الكمان ما شاء الله ما شاء الله ادي جيد بدو يفرح سيد وحنا ناخذين اسكو مال بحتان كودا اد جيد بدو واسبع سلامين دقدقنا كتغربا كوس نص ساعه كدب امل وحرونسا ان شاء الله بحرجنا حتى هل دقيقه ام لو دقيقه ولي بو يوتيوبر ليه ده ماليشيا مرك واحد ان ليه هي I love you so much. I love you na galal hamaro mar walba na wanaagina ha ifo inshaallah. Oy rahmadana oy. Lakin fardana ka muqdo. Kuno sotahle. Sotah. Lakin otsolavat. Azoma sotah. بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته تابعوا لنا بتلو سلامه مركز توعد دونك جوكتين وا كسدوا مخال عصب لكن على الحمى وايه ما انتوا حاب بحسه ولا شينا جنيده مدو لكن عدات يا مانت سوق بفتيكا كايري عاد مدو ما في رب يورا ستا هاي يورا ستا كلنا تلفك ودرع من السلام يا والله هرتو ايدين حيش دونا ما شاء الله ولالدي هرت فرحه ايتها انا ما انت سو ذا معركتي سو ذا وطن دتنا كو سو ذا كاي والله ما شاء الله رجول سو كيعي بسم الله دتنا سو استاغي تاس مخي كدغنتا ما تقانا ان ماليشيا dadka jooga ay jecel yihiin oo ahay qof wanaagsan wanaagii ay arkeen xumaanteedena arag ma fahantay een walaaladay ma soo koobi kar intiga ma qani inta socotaba waxa la aad iyo aad u mahadsantihiin wallahi I feel emotional ma fahantay emotional hawa yani dareenkayga ma ka turjumi karo walaalkay munir xataa waxa ma waxa way aad iyo aad ugu faraxsan dadka cadaan ay ku faanan anaga madawga ku faanuna marka sax sax een aad iyo aad ugu xumahay walaashayn inay naga tagto imaashada waa farxad isbarashada waa farxad laakiin waxa daba taagan xanuun ah maxaa salaamin ka tagid marka aad ugu xumahay akhay kaamirada dambiyan ooy ah ooy albaabki xiran li jiray kaamirada idim ah ooy iskaan munir inta yaani ii muujiso walaalnimo يعني دور سومالي مسلم everything اي سميسه هرتو وكان مدعينا انت كبدن لا استاش وانا وخلنتا ولا شنتا ابسولوتلي انت لواد ولاكي لي عاد سيده كلي والله هرتو ما شاء الله يعني يا حتى كان ملا مقعاك يرو ملا ستت انت معاي اوكي عوي لي عاد بسم الله صلى ما يقدرت او ماي جاد وحير وحير لوان كوستاغا فرا ماشي والله ما عارف انه قف دمر كان واخا لوو تلا غلا ولي او سميه من قفتي حبسي من سو كان دغين اني صارت وحنا واخا صدا ما سميه للتسويا واخ كان ما انا دي شيغاي انا واخ خرس با خاني مفاتي انت اسك ارك لبا اي ما شاء الله ان جيد مدو ما انت واسوتينينا انا بورك عندي جوجنا وقت قروح بدن وانا لا قالتي idi kana saaxiibtin waxa aad ugu mahadsantahay sida waxaan u soo dhaweeyeen ayadana waxa waa garabkeedaan nahay di mar walba insha Allah hadii noo soo laabadan isba ka saadi noo saxiis doonta Allah wacalam maama hadda idin sheegaya waa idin soo laaban doona waana idin xiisi doona insha Allah dadka waxa tihiin horta masha Allah igu haay magaalada markay noqoto garab wax walba everything laakiin Allah jan hala janta camera gasha tagna yaa baan ma darawal keenay baa yaa is video yaa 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 yes adiyad saawjeedin ba maanta xawaay sabootintii ama assalaamintii walaashayna insha Allah mana noqon doonto markii uu horeeyay yani inta imaad iska baxay soo laabaneysa insha Allah hal mar ma laa mar ma saddex jeer ma insha Allah markaan waxa leenahay sin nabad ku nabad dalka ay aad u faraxsan yani kaay dadkan ku faraxsan insha Allah insha Allah ee aan midan turraba adda goor geeyada waxaan dhahay horta in Malaysia imaaw Soomaalidna ha ku wada arkaan insha Allah ana hoowan dhig karo ka ceesaan dhahay weena noqotay markaas waxay dhahday in Malaysia cilmi ma degna halka ku dhama xasuusta walaalkayga walaalkayga wuxuu dhahay Malaysia anaga ku joognaa walaalaha ku joognaa absolutely imaatiga saymaan aan wa sax walaalkayga wuxuu u dhahay marka bulshada ka dhex muuqanaysid oo yaacnay la socotid bulshadana ku arkaysaa wax tarkaaga ma fahantay in la soo dhigo community waxba lagu ma helo ma fahantay laakiin si in maarka dadka dhexdooda saahad wada hadloono kale markii arkaan mujtamaaca waxay ogaanayaan qofku wuxuu yahay iyo ujeedadiisa marka waxa idin leeyahay maalintaasna ma ilaawi doono maalintii xitaa tigidkeeyu waa soo jirtay xali waa baxay afka ka dhahay laakiin hadda maadaama airport-ka joogo I feel different hadrema ino murugo murugo waayo magaaladan aad ula qabsaday walaalahay shacabka internetka qaxwada yar ee wixii oo dhan jawi mashaallah yeah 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 marka I love you guys you too bye marka waa ka walaashay safar insha Allah safar salaama waxa la musaafir maskiina la dhahay
يعني إذا مسكين ما ناكل هذا قوي ومرة خرني ما كعمل الله خمسة لكن مسكين ما أنت. فاتر يا. بس أنا واحد ليا next year. Yeah. أنا رك أنت جوا كاركود أمير كسموس. Absolutely. حتى أنت كشيء يا دوك كار. That's why. Willibo my friend over here. Next. Oh yeah, what's the name? هذا ما سفر امس جاي ضايع بقى واي يعني واي والله لقيت بنا بحر ان شاء الله ان شاء الله اي سيبر كرنو يا ميدا انت ماشي وصعد مخشاي قال كعين ورا قال كعير بركه ولا عسريه ما شاء الله هذا في ساعه سحبت يا ابن دون انا لو ما لقيت مسافر ورا عدوى ورا عدوى قال كعيل ايرق كلي حتى كلي حتى اساسا ميلا قال كعي انت اكو عواد لا تسقي جوك وركلي الى قطر اللي هو قادر هو في ساعه آه لكن ليتشن انت ليتشن عقله ده رام القاري قاري انت كسو بلاب تينا فري ان ذا بيلدينج وحجه اي ام كي واكن اسنا ماي براذر لي بوتا مكستن ماي لوماسي صاحب سرع خيب صنع خيب تعرضين واحد برشل بليزيو تخاني مردك فالونا مكستر يا يا أسد جبراني ذا بيلدين يا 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 نيك بران خلوعي شرما كان جيم والله اللاوي هاي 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 هذا كوب شاعبة حتى أنا جاب في قاعدة قلي وأيدي ذي هذا وح تكسي راعي هذا وضد جونا جرب يسيني سك thank you so much ولا الكلية عطوا وأقول حاسلوا بيزي واي حاسلوا بيزي واي مركو يعني مركو خارماني سهلني لكن مرة بويجي ورخوا حالة ذي ذن ولا سعودي ولا شيء تينا وابرتي ولا على ذي يقدر يعني ما شاء الله يبيح فيديو سمين يبيح أصل قرا حسن يبيح عن معركتي وقت أصل قالني وحيلنا thank you so much شرف إيتها عز إيتها إن أمانة كمين نقد يوتيوبر ليد سوماليا ولي بو يوتيوبر ليد ماليزيا مركو حيلنا هاي I love you so much علوينا جلال همرو مرو البنا وناجينا هم هاي إن شاء الله أقسم يا شر يوتيوبر كهان شرمار ك I M K ولال كي حسن I M K وفرت ما أنت وفرت ما وفرت أقسم يا شر يوتيوبر ليد إنه حلاه هاي I M K ودبي ودبي واه باي I M K وحواي وأكتي مارو لكم جلاد واه مرك إن شاء الله حين الله كل اللي لابو عند جعل هاي حدنا وحواي مع سلام ذودن بيسواي لكن س وهذا يعني هذا أقدم به صعب تسو دوين كلاته hey guys مركا صلاة صان هليزو دوي يا مع السلامة دلي يا ها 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 يلا يلا سو جدي نوردن كجرا جيد مدو اسمع سلامنا وحوردو يا هذا إيربور كله إيربور كله ما حك دونا هذا إيربور وأنا جوا إيربور كله ما حك دونا إيربور كله وحكي سفرسو أمل فريح سيد ما شاء الله تبارك الله جيد مدو يفرح سيد وحنا نخذين إسكمال بحتان كذا هذا جيد مدو اسمع سلامنا مركات وحاي استا صدون دقيقة أربعة صدون كاس دقيقة ناكو جارو كيل أي تو دقيقة ناكو تجار باكوس نص ساعة كذب أمل وحرون الساعة إن شاء الله بحردينا حتى هل دقيقة ملاب دقيقة هنقطه انا ماركت مو خلك اذا انتس ان شاء الله انتي بخن حد واحد جوجا ايربورك وين جوجا ايربورك وين بناكي في جوجا الحركه دي بحال انا جراب كي كرا كدي بحال دونا ان شاء الله ايربورك لبات لبدا ايربور اد مو كلفغا وحر اسكو جيران بس لكن ان شاء الله بحال جينا انا كي غاري دونا وكا ايربورك انا كتغي ايربورك نعان واي كنا كسوتغي بحال صعده بدك كن وين ان لاميغا سارنا هاي سو جديد يا ماركن كان دربك ابو حاكه قدسدي انه ماركتي غاريغا دخسك خوي او ماركتي سي دغدغا كو غارنو الا حد دغدغ كو غارسين كر لكن ان شاء الله وحا كو راي اسغا ددال ماركن ايربور كر لكن مال دير ما وامو كل لكن ما دراك غدا شيد وا اما ما ايربور كو كر كولين ثانك يو ويلكم وا
وايماده واجوك اتكيل اي تو انا مشان انت لك حكمه بلا سفر كبجي حرنسد ودبيتي واكن اكسو غاري ما تني اونيس لهد فيري اوي احمدنا اوي لكن تفرضنا كان مخضر هو صوتك مصدها لكن وصلت ازو ما صوتك ما ممتع اربور كلاك سوارد كلي واوجد ماس جيدا بحسه ها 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 يا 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 أدبو حماد الحملين إن سكويل تبحينه لكن وقتي يسافر في راي. جاي سفاح. نبرم. وتم بين حدا إسا. حدا هيا أرمين فاميلي. والسلام يا. إسا تقي إن شاء الله إنه نبذ يوكي إلهي ماشي عن كي معاوي. الحمد لله واتر ولا شيء وأسرقنا. هل كان يقول بلا مسوان إماده؟ نحي يقول هذا البدن ما أبوه ذي واحد بدن ما ليه كاري. إيه. وطن كان حنوم بس أقولي. أيه. بعدين ما هوزت. سكسات ولا شيء إن شاء الله سفر سلامة وما أنت سكورة جبي أنا هالخوفة ما أنت لب إير بركر تي لو خوفك كل مع سلامة مفتقع بربتها يا ده بره بحسة برك إن شاء الله بس سفر سلامة أنا بتكتك أنا سعفنا وحلا جابا معرفت شيء هنا أدخل بجارني على جابا ما حد أنا خلدون تانا وري أري بروح حد ما أنت عتبة سكر شيت فوق خل شيت أتير برك اللي بات بلان ما والله أحسن قام أضمية لسديل وما ما يبغد أماني ما سند مركز وحوى يعني أسد مو هردا لكن هالكفرين وقدري عبد الله السدوك عليه حسن السدوك عليه أوكي اللي عات السدوك عليه أدب أم أحسن تورا لي قال لي أسد أي جرب قبتن أسد أي شلوي أسد أي شرفتن شرفتن خلي لاب وشعلة وكاخبنا هذا وما تتهاي بركب باي ذا وي مع السلامة سفر سلامة سفر سلام إن شاء الله وكا إله كنا بتجيو and أمل إله كنا بتجيو جهيد مدو إله كنا بتجيو أنا جن حافظت إله إنه بتجيو ومرك لما تدنا كسونا خنا إيربورك إيربورك هذا وحاجو حكيبنا واي وهذا معركة أي كدولة سجيد مدو هاد وكسونا تدنا وحكسونا بينا إن شاء الله هلكان نجيب ألفا in the building ولا واحد جوجا إيربورك جوجا وحاسوينا نجيب ألفا وحاسل سوينا أصحاب لما أركان لهه سكسة أتبا بحرب أنا ذل بدأ وارين معركة سكرني سكرني عند ب سكرتي يم يعني وفيروس أصب oo kaso asaasmay China yaani dadkan u jeeyo wada xaran saamu qaar qaar arkayseen sidoo kale hadaa walaashan amal ama farax siid marka u tagaa airport labaad waxa u xarnaa wajiga ee dadkan waa loo digi jornaalada waa loo soo xaran newska TV-da meel walba lay sheegay dadka Malaysia jooga walaalahayga waxa u sheegay insha Allah in maaragtay arinta ay koortagaan ay xirtaan face mask ila amr dabba jib alfa wuu imaaday wuu soo dagay alfanaana jib alfa wuu soo bro welcome to Malaysia salaamul alhamdulillah dadan وين سلام عزارته يا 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 ستا برا كل ايمتى خاني هذا انا اسكا برا ما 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 حتى انت خاني اولا سما قام ادي يا اولا فاهم الجماعه ما شاء الله ما شاء الله ادي ادي فهمت هذا وين سلام يا سلام الله برا ما شاء الله سكن الساده وين رجع حد رجع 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 حد اسكي بعدين يا يا ادي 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 بالعوره ان شاء الله ان شاء الله ولكم تبليزي مره واحده برو ان شاء الله سفر كاغ معنا مركه كوريس معنا كيغي لواد واي يا لكن سودي يا سي خرسودا لكن انا هذا اسكن هوريسا ولا الكيغي عادي هذا انا اسكن هوريسا ما شاء الله تبارك الله ني هذا او فرح سنه هاي ثانك يو برو ناس خبرنا يا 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 ادي ان شاء الله وصل جوجنا ماليزيا ودارن تايم ما قصد يا يا اسي سوانا امريكا هذا ان شاء الله